بسم اللہ الرحمن الرحیم۔ السلام علیکم ناظرین، تساں ݙیہدے پئے وے جھوک ٹی وی وسیب دی آواز اور میں تہاݙا اپݨا میزبان رضوان حسین۔ ناظرین، ایں ٹائم میں موجود ہاں مدینۃ الاولیاء ملتان شریف۔ اے جملہ میں اکثر پروگراماں وچ، میری کوئی بھی پروگرام ایسا کائنی، میں ہزاراں دی تعداد وچ پروگرام کیتے، لیکن اوندے وچ میں جملہ ایڈ کرینا اور میں اے بھی آکھساں کہ اے جملہ اکثر و بیشتر ایکوں میں ہی استعمال کیتا ہے کہ مدینۃ الاولیاء ملتان شریف۔ ایکوں مدینۃ الاولیاء ملتان شریف کیوں آکھا ویندا ہے؟ کیونکہ ملتان شریف ہک او شہر ہے جیڑھا مدینۃ الاولیاء ایں واسطے ہے کہ اتھاں اولیاء کرام جیڑھے ہن، اولیاء کرام دی او سرزمین ہے کہ ساݙے کول حساب نہیں لایا ونڄ سڳدا کہ کتنے اولیاء کرام، کتنے ولی اتھاں موجود ہن۔ تاں اڄ اساں، کیونکہ شبرات دے، شعبان دا مہینہ بڑا خوشیاں دا مہینہ ہوندا ہے، اڄ شبرات ہے، شبرات دے حوالے دے نال اساں گفتگو کریندے پئے ہیں۔ ساݙے نال جناب پاکستان سرائیکی پارٹی دے صدر حاجی احمد نواز سومرو صاحب ساݙے نال موجود ہن، اور اے وی اکثر دوست آہدن کہ کوئی بھی ایسا پروگرام رضوان بھائی دا مکمل نہیں تھیندا جیندے وچ حاجی احمد نواز سومرو نہ آوے۔ تاں یقیناً جیڑھا بندہ جتنا ایک، جیندے کولوں سرمایہ ہووے، جیندے کولوں الفاظاں دا اثاثہ ہووے، جیندے نال تساں گفتگو کر سکدے ہو، جیندے کولوں گفتگو دا معیار ہووے، تاں بندہ ہوندے نال ہی گفتگو کردا ہے۔ تاں ایں ٹائم میں موجود ہاں جناب، ملتان شریف دا ایک بڑا خوبصورت علاقہ۔ اکثر و بیشتر لوگ ایں علاقے کوں ضرور ڄاݨدے ہوندے ہن، بلکہ اے او علاقہ ہے جیکوں پوری دنیا دے وچ ڄاݨا اور پہچاݨا ویندا ہے۔ سورج میاݨی، سورج میاݨی دے اُتے وی تھوڑی جی میں ڳالھ بات کریساں۔ سورج میاݨی کوں سورج میاݨی کیوں آکھا ویندا ہے؟ اتھاں اے وی، یعنی بہت ساری دی روایات ہے، لیکن جیڑھی اصل روایات ساݙے تک ہے، او اے ہے کہ سورج جیڑھا ہے، حضرت شاہ شمس تبریز رحمۃ اللہ علیہ نے جݙݨ سوے نیزے تے سورج آیا، تاں اے او دھرتی ہے، اے او جگہ ہے جیکوں شرف حاصل ہے کہ شمس بادشاہ نے سورج نال گفتگو کیتی ہے۔ ایندے تے وی ڳالھ بات کریسوں۔ تے شبرات دے حوالے دے نال جتھاں کہ اساں ݙیہدے ہیں کہ ساݙے اہل سنت بھرا، ساݙے اہل تشیع بھرا اڄ دے ݙینہہ کوں بڑی ساری ترجیح ݙیندن، بڑی ساری خوشی منیندن۔ حاجی صاحب، بہت شکریہ، بہت مہربانی۔ اڄ دا خوشیاں دی ݙیہاڑ، اللہ کرے کہ اے خوشیاں ہمیشہ پورے سال ساݙے نال نال رہن۔ تاں اڄ دے ݙینہہ دے حوالے نال کیا فرمیسو؟ ہاں، بسم اللہ الرحمن الرحیم۔ سب توں پہلے میں رضوان قلندری صاحب تہاݙا بڑا مشکور ہاں اور تہاݙے چینل دا، جنہیں پاکستان دے وچ ایک انفرادیت اے قائم کیتی ہے کہ تہاݙا چینل سرائیکی خطے دے تمام مسائل دے علاوہ اولیاء کرام دے اُتے وی ڈاکومنٹری بݨیندے۔ تو اڄ میں جیڑھے دربار تے کھڑا، حضرت سخی سلطان علی اکبر سید شمسی صاحب ہن، جیڑھے حضرت شاہ شمس تبریز دے پوترے ہن۔ اور تقریباً اے دربار شریف جیڑھا ہے 500 سال توں اُتے تھی ڳئے اور ایندے اُتے گورنمنٹ نے کدی کوئی پیسہ نہیں لایا۔ اور ݙیکھ گھنو اڄ اونویں دے اونویں صاف ستھرا کھڑے۔ اور جیڑھی جا تے میں کھڑا، اے او جگہ ہے جتھاں آپ ولی دا فیض ہے۔ اور اتھاں کمال ہے کہ سرائیکی تحریک واسطے سید گوہر علی شمسی ایڈووکیٹ، جیڑھے ساݙے پاکستان سرائیکی پارٹی دے سینئر مرکزی نائب صدر ہن اور جوانی دے وچ اللہ کوں پیارے تھی ڳئے، انہاں دا مزار ہے سامݨے، میں اتھے فاتحہ پڑھساں۔ اور میرے نال انہاں دے بیٹے کھڑے ہن، سید گوہر علی شمسی صاحب دے اصغر صاحب، انہاں نال انہاں دے پوترے کھڑے ہن، سید اشرف صاحب۔ تاں اے جیڑھا دربار ہے، مدینۃ الاولیاء ایں واسطے آکھیا ویندے ایکوں کہ جیڑھے ویلے خواجہ اجمیر شریف اتھاں آئے ہن تے انہاں نے ہک شعر آکھیا ہئی کہ ملتان جیڑھا ہے نا، اے جنت دے برابر ہے اور اتھاں پیر سنبھال کے رکھ، کیونکہ اتھاں فرشتے سجدہ کریندے پئے۔ ہک کم و بیش 1 لکھ توں اُتے اتھاں ولی ہن اور فیضان ہے کہ پورے پاکستان وچ اگر تہاکوں کسے محبت پیار ملسی، او سرائیکی خطہ ہے اور خاص کر ملتان، کیونکہ سرائیکی قوم دا مرکز ہے، دل ہے۔ اتھاں تہاکوں ہر جا تے تہاکوں روحانیت دا نظرسی اور لوگاں دی محبت نظرسی، انسانیت نظرسی، پیار نظرسی۔ تاں اتھاں اولیاء کرام ہی ہن جنہاں نے ایں خطے دے وچ، بلکہ پوری دنیا دے وچ جیڑھا دین گھن کے ڳئے نا، او ولی گھن کے ڳئے۔ انہاں نے محبت دا درس ݙتے، انہاں نے جھوٹی رموز و نمائش نہیں کیتی، انہاں نے کہیں دا مال و زر نہیں ݙٹھا، انہاں نے کہیں کوں امیر غریب نہیں ݙٹھا، انہاں نے کہیں کوں کالا تے چٹا نہیں ݙٹھا۔ انہاں نے انسان کوں انسان ݙٹھے اور ہر کہیں کوں اپݨے سینے نال لائے، جیندی وجہ ہے اڄ اتھاں کروڑاں مسلمان جیڑھے ہن، بلکہ ارباں دی تعداد وچ ہن، اور اصل دین ہی ہے جیڑھا ولی نے ݙتے۔ کہ اوندے درس ہے۔ ہاں جی، بالکل، حاجی صاحب بڑی خوبصورت ڳالھ کریندے پئے ہوے تے او کیونکہ بزرگاں دے جیڑھے محاورے ہوندن، جیڑھے شعر ہوندن، او کئی بزرگ نے، اور میکوں نہیں پتہ کہ کہیں لکھیا ہے، اور کہ انہیں آکھیا، جیں نہ ݙٹھا ملتان، نہ او ہندو تے نہ مسلمان۔ اے ہندو آہدن۔ ٹھیک ہے نا؟ ہندو آہدن۔ لیکن ملتان ایک ایسی سرزمین ہے کہ اڄ بھی اگر ساݙے دیگر جتھاں جتھاں سرائیکی زبان ٻولی ویندی ہے، سرائیکی زبان، سرائیکی دھرتی دے نال لوگ پیار کریندن، تاں مدینۃ الاولیاء ملتان شریف ایک او سرزمین ہے، او ہر بندے کوں یاد ہوندی ہے۔ اور جیویں کہ حاجی صاحب ڳالھ کریندے پئے ہن، میں سمجھدا کہ جتنے اولیاء کرام مدینۃ الاولیاء ملتان شریف دے وچ موجود ہن، انہاں دے اُتے اگر اساں ریسرچ کروں تاں بڑا سارا ٹائم لڳسی، ڈھیر سارا وقت لڳسی، لیکن اے او سرزمین ہے جیندے تے قدم قدم ٹرنا ایک عبادت وچ شمار تھیندا ہے، ملتان دے نال جیڑھی جڑت ہے۔ تاں حاجی صاحب، بہت شکریہ، بہت مہربانی۔ تساں کیونکہ تہاݙے کول بڑا سارے ریسرچ بھی ہے، اڄ دا ݙینہہ جیڑھا ہے، ایکوں خاص طور تے میں اکثر و بیشتر ݙٹھا ہے کہ ساݙے اہل سنت بھرا اور اہل تشیع بھرا ایکوں مطلب بہت زیادہ خوشی دے نال منیندے ہن۔ ایندی کیا وجہ ہے؟ ایکوں اساں شب برات آہدے ہیں۔ جی ہاں۔ اساں ایکوں عید دے طور تے منیندے ہیں۔ جی ہاں۔ اساں جیڑھے ݙینہہ اے تہوار ہوندے، انہاں پیاریاں دے صدقے، جنہاں دی وجہ کولوں اے تہوار ہے، اساں اپݨے دھیاں کوں، اپݨے بھیݨیں کوں ونڄ کے عید ݙیندے ہیں۔ یعنی کہ عید دا ݙینہہ ہوندے، جیویں اساں بقرعید کوں یا سیویں والی عید کوں ونڄ کے عید ݙیندے ہیں، ایویں اساں شب برات کوں وی اپݨے دھیاں دے گھر، خاص کر دھیاں دے گھر، بھیݨیں دے گھر، باڈی لینگویج سامݨے، تاکہ ناظرین تہاکوں ݙیہدے۔ دھیاں دے گھر اور بھیݨیں دے گھر اساں اڄ عید دے طور تے اساں اے ݙینہہ ساݙا ہوندے۔ اور ول اے شب قدر دی جیڑھی رات ہے، اے او رات ہے کہ جیندے وچ اللہ تبارک و تعالیٰ پورے عالم دا رزق لکھیندے، زندگی، موت، اہم فیصلے تھیندن۔ اے اتنی عظیم رات ہے، ہزاراں سالاں توں وی زیادہ عبادت تھیندی ہے ایں رات دے وچ۔ ہک رات دی عبادت ہزاراں سالاں توں وی زیادہ مفید ہے۔ تے سائیں، اے انتہائی متبرک ݙینہہ ہے، متبرک رات ہے۔ اور میں دعا کرینداں کہ اللہ تبارک و تعالیٰ ایں شب قدر دی نسبت دے نال ایندے صدقے تمام عالم اسلام تے اپݨا کرم کرے۔ جیڑھے ایں دنیا توں چلے ڳئے، اللہ انہاں دا جنت وچ اعلیٰ مقام بݨاوے اور پوری دنیا دے وچ ہک خوشیاں آون، بدامنی، بے چینی ختم تھیوے، کیونکہ مالک کائنات نے ہیں رات توں فیصلے کرݨے ہوندن۔ تاں اے شب قدر صرف ایک کہیں مسلک دی نہیں، اے عالم اسلام دی رات ہے۔ ہاں جی، بالکل، اللہ رب العزت دی رحمت جیڑھی ہے، اڄ دی رات جیڑھی ہے، او بڑی، یعنی رحمت جیڑھی ہے، او جلال وچ ہوندی ہے۔ اللہ رب العزت اپݨے رحمت دے تمام دروازے کھول ݙیندا ہے۔ جیڑھا شخص اڄ دی رات جو بھی سودا کریندا ہے، یقین منو پورا سال جیڑھا ہے اوندا، یعنی اڄ دی رات میں ایویں کیوں نہ آکھاں کہ اڄ دی رات تساں جیڑھی فصل بیجیندے وے اپݨے اعمالاں دی، اوندی کھٹی تساں پورا سال کھاندے وے۔ تاں یقیناً اڄ دی رات ساکوں عبادت کرݨی چاہیدی ہے، اللہ رب العزت دی ذات دا شکرانے ادا کرݨے چاہیدے۔ حضرت محمد رسول صلی اللہ علیہ وسلم دی ذات دے اُتے درود پاک پیش کرݨا چاہیدا ہے اور 5، 12، 14 دی مودت اور محبت دے وچ عریضے پیش کرݨے چاہیدے۔ اڄ دی رات کیونکہ عریضے پیش کرݨ دی ہے، اڄ دی رات صرف اللہ تے اللہ دے پیارے محبوب اور اوندی آل کوں مناوݨ دی رات ہے۔ اڄ دی رات منتاں تے ترلیاں دی رات ہے۔ اگر تساں چاہندے وے کہ تہاݙی زندگی دے وچ سکھ اور سکون ہووے، تاں یقیناً اڄ دی رات بالکل سستا سودا ہے۔ اساں اللہ دے اڳوں گڑگڑاؤں، اوندے اڳوں دعا کروں، اوندے اڳوں فریاد کروں، تے اللہ رب العزت جیڑھا ہے، او ضرور ساݙی پوری کریندا ہے۔ حاجی صاحب، بہت شکریہ، بہت مہربانی۔ پروگرام دے آخری سوال والے پاسے ویندے پئے ہیں۔ ہمیشہ توں ساݙا نقطہ نظر جیڑھا رہندا ہے کہ سرائیکی وسیب دے وچ ساکوں ڈھیر سارا کم کرݨ دی ضرورت ہے۔ اگر اساں خالی درباراں دی ڈاکیومنٹریاں دے اُتے کم کروں، تاں میرے خیال دے مطابق، اگر ایک عرصہ، طویل عرصہ چاہیدا ہے، کلھا رضوان قلندری کجھ نہیں کر سڳدا۔ اے ساݙی ثقافت، ساݙا کلچر، ساݙی سرائیکی وسیب پورا جیڑھا ہے، اے اتھاں اتنا ایک، یعنی اتنا ایک کلچر اور ثقافت ساݙا وسیع ہے کہ ایندے تے بہت سارا کم کرݨ دی ضرورت ہے۔ آخری پیغام۔ ݙیکھو، اے تاں ساݙی ہسٹری لکھاں سالاں دی ہے، کل دی کوئی نہیں۔ البیرونی 11 عیسوی وچ ملتان آئے، انہیں جیڑھی تحقیق کیتی ہے، او آہدے کہ ملتان دی جیڑھی عمر ہے، 1,04,630 سال ہے۔ اے البیرونی۔ البیرونی 11 عیسوی وچ آہدا پئے۔ اچھا، دنیا دے وچ حضرت نوح علیہ السلام دے ٻیڑے دے بھی نشان جیڑھے نے، تہاکوں سرائیکی وسیب وچ ملدے ہیں۔ اور سب توں وݙی ڳالھ کہ سرائیکی وسیب ہے جیڑھا آل رسول واسطے جتنا اہتمام اتھاں تھیندے، محرم دی شکل وچ تساں ݙیکھ گھنو، پوری دنیا وچ سب توں زیادہ۔ اچھا، جتنا سرائیکی زبان دے وچ مرثیہ تے مجلس ہے جیڑھی پوری دنیا وچ، بھاویں کہیں پاکستان دے کہیں شہر وچ مجلس تھیسی، مرثیہ تھیسی، او سرائیکی زبان وچ تھیسی۔ کیونکہ سرائیکی زبان کوں میری سائݨ دی دعا ہے۔ واہ۔ سرائیکی زبان کوں میری سائݨ دی دعا ہے۔ اور پہلا ویݨ ہی جیڑھا ہے نا، او سرائیکی زبان وچ ہے۔ تاں اے سرائیکی زبان جیڑھی ہے، دنیا دی قدیم ترین اور محبت والی اور علم والی زبان ہے۔ اور سرائیکی خطے واسطے تہاݙا ادارہ جتنا کم کریندا پئے، میں کئی دفعہ آکھے کہ اے جھوک سرائیکی قوم واسطے اللہ دے طرفوں کوئی تحفہ ہے کہ او جیڑھا ایں خطے واسطے، اتھوں دی ثقافت واسطے، اتھوں دے کلچر واسطے، اتھوں دی زبان واسطے، اتھوں دے درباراں واسطے، اتھوں دے مسائل واسطے، اتھوں دے حقوق واسطے جیڑھی آواز چیندا پئے، اے واحد جھوک ہے جیڑھا سرائیکی خطے دی ہک ہسٹری جیڑھی ہے نا، اوکوں کٹھی کریندا پئے۔ اور جیڑھی کہیں کتاب وچ نہ ملسی، جیڑھے لوگ کتاباں لکھیسن تاں او جھوک چینل کوں ضرور وزٹ کریسن۔ اور رضوان، تیکوں اللہ نے ایں کم واسطے چݨے، اللہ تیݙے کم وچ، تیݙے مال وچ، تیݙی جان وچ، تیݙی صحت وچ، تیݙی زندگی وچ برکت پاوے۔ اور اڄ دی رات میں اے وی دعا کرینداں کہ اللہ سب دے حال تے رحم فرماوے، جیڑھے ایں دنیا توں چلے ڳئے انہاں دی مغفرت فرماوے، انہاں کوں جنت الفردوس وچ اعلیٰ مقام عطا فرماوے۔ اور میں ہک عظیم بزرگ دے دربار تے اڄ حاضر تھیا کھڑا، اور اتھاں میرے دوست سید گوہر علی شمسی مرحوم، جیڑھے ساݙی پارٹی دے نائب صدر ہن، انہاں دا مزار سامݨے، اللہ انہاں کوں جنت وچ اعلیٰ مقام عطا فرماوے، اوندے ٻچیاں کوں اپݨا سلامت رکھے۔ میں تمام دوستاں کوں آکھساں، آؤ اپݨے حق دی آواز چاؤ۔ اے جھوک دی آواز تہاݙی آواز ہے، تہاݙی آواز جھوک آواز چائی کھڑے، ایں جھوک کوں آباد کرو۔ اور جھوک دے نال ہر قسم دا جیڑھا تعاون ہے، او وی تساں لازمی کرو۔ جھوک چینل ساݙے واسطے میزان قدرت ہے کہ اللہ تبارک و تعالیٰ اچھے کم واسطے کہیں نہ کہیں کوں چݨدے اور ایں سرائیکی مظلوم، محکوم، بے بس، بے وسائل قوم واسطے ہک ایسا ادارہ اللہ تعالیٰ نے ݙے ݙتے جیندے اتے توں اپݨی کاوش، اپݨی محنت، اپݨی زندگی خرچ کریندا پئیں۔ اللہ تیری زندگی برکت پاوے۔ جی، ٻہوں شکریہ، ٻہوں مہربانی۔ جی ناظرین، میں تھوڑی جیہی روشنی پیندا ونڄاں سرائیکی زبان دی، جیویں سرائیکی زبان دی ڳالھ تھیندی پئی ہے، تاں حاجی صاحب سرائیکی زبان دے اتے ڳالھ کریندے پئے۔ جیڑھے لوگاں کوں کسے قسم دی غلط فہمی ہئی سرائیکی زبان دے حوالے نال، سرائیکی ہسٹری دے حوالے نال، تاں میں روشنی پیندا ونڄاں کہ کربلا توں بعد امام سجاد علیہ الصلوٰۃ والسلام دے کولوں، یعنی ملتان توں ڳئی ہوئی ہک او غلام، ہک او مرید، جیڑھی کہ آپ دی خدمت وچ حاضر ہئی۔ تاں ہک ݙیہاڑ او عورت، او مائی، اے میں نہیں آہدا پیا، سارے ٻہوں سارے عالم دین آہدے پئن، اور اے انٹرنیٹ دے اتے تمام چیزاں موجود ہن کہ او مائی جیڑھی ہے تھاں دھوندی ٻیٹھی ہے، برتن دھوندی ٻیٹھی ہے۔ ڳالھ اڄ توں 1400 سال پہلے دی پئی کرینداں کہ جنہاں لوگاں کوں، کیونکہ اڄ کل سوشل میڈیا دے اتے بڑے سارے ہتھکنڈے کھیݙے ویندے پئن سرائیکی زبان دے بارے، سرائیکی کلچر دے بارے، سرائیکی ثقافت دے بارے، سرائیکی صوفی بزرگاں دے بارے، تے انہاں لوگاں واسطے خاص طور تے پروگرام دے آخر وچ میرا ایک میسج ہے کہ امام سجاد بادشاہ جݙݨ مدینہ شریف دے وچ ڳئے تاں او جیڑھی یعنی مرید ہئی، او مرید جیڑھی ہے، او برتن ٻیٹھی دھوندی ہے، او تھاں دھوندی ٻیٹھی ہے تے او مرثیہ ٻیٹھی پڑھدی ہے۔ امام سجاد بادشاہ نے او مرثیے دی جیڑھی آواز ہئی، کیونکہ وقت دا جیڑھا امام ہوندا ہے، او دنیا دیاں ساریاں زباناں سمجھدا وی ہے، ٻول وی سڳدا ہے۔ تاں امام سجاد بادشاہ نے ونڄ کے پچھا کہ بابا، پتر کیا کریندی ٻیٹھی؟ تاں او خاتون نے ݙسا کہ مولا، میں تھاں دھوندی ٻیٹھی۔ آکھے، تھاواں دے نال نال ٻیا کیا کریندی ٻیٹھی؟ او مائی نے بے ساختہ آکھا کہ تہاݙے بابے دے مرثیے ٻیٹھی پڑھدی ہاں۔ کہ اچھا، مولا تے ڄاݨدے ہن ہر شے کوں، لیکن مولا نے سوال کیتا کہ اے کیڑھی زبان ہے جیندے توں مرثیے ٻیٹھی پڑھدی ہاں؟ تاں انہیں آکھیا، اے میرے ملتان دی سرائیکی زبان ہے۔ تے مولا کوں او زبان اتنی پیاری لڳی، مولا نے آکھا، میکوں ہک دفعہ دوبارہ او مرثیہ سݨا۔ او مرثیہ جیڑھی وی زبان دے وچ ہئی، اوندے وچ لذت بڑی ہئی، اوندے وچ سکون بڑا ہئی، اوندے وچ یعنی ایویں لڳدا ہئی کہ اے درد میرے بابے دا جیڑھا ہے، اے صرف اور صرف بݨائی ایں زبان واسطے۔ تے سرائیکی زبان the history they اتے انشاءاللہ تعالیٰ ڈھیر سارے پروگرام کریندے رہنے، کریندے رہسوں۔ تے ناظرین، جڑے رہسو جھوک ٹی وی وسیب دی آواز دے نال۔ اپݨے میزبان رضوان حسین کوں انہاں الفاظاں دے نال ݙیسو اجازت کہ توں محنت کر، محنت دا صلہ ڄاݨے خدا ڄاݨے۔ توں محنت کر، محنت دا صلہ ڄاݨے خدا ڄاݨے، توں ݙیوا ٻال کے رکھ چا، ہوا ڄاݨے خدا ڄاݨے۔ اللہ حافظ، اللہ نگہبان، ٻہوں شکریہ، ٻہوں مہربانی۔